بابا اڄ ته مان روزو رکيو آ پر توبه نعوذ بالله هينئر تاڻي معنيٰ سوماڻين جو ٽيم ٿي ويندو آ هٿ سان دات ٿيندا آهن پر مان روزو رکيو آ منهنجا دوڏا ڦري ويا آهن پر اڃا تاڻي ڪو ٽيپري جي به اذان نه آئي آ سج لهي ويو آ سو منهنجا دوڏا پيا ٿا ڦرن پر توبه ڪئي رڳو هي روزو منهنجو پورو ٿئي خير سان پر مان روزي سان گڏ جيڪا نيت ڪندم ته روزو رک ڇڏيم، نيت ڪيم روزي ڇڏڻ جي، منهنجا مولا منهنجو روزو قبول ڪجانء، پر نيت ڪيم روزي رکڻ کئون توبه ڪيم روزي رکڻ کئون، منهنجا مولا ٻيهر منهنجي پيء به توبه ڪئي روزي رکڻ کئون، رڳو اڄوڪو روزو اسان جو قبول ڪجانء، اڃا ڏيڍ ڪلاڪ ته اڄ ڪائنٽو ئي نٿو چري، ٽڪ ٽڪ ڏسي ڏسي چريو ٿي ٿو وڃان، اڃا انهي تي ئي سوئي بيٺي آهيان، مون کي ته. چريو ٿي ويو آهيان بابا مولا معافي ڏي ٻيهر منهنجي پيء به توبه ڪئي رڳو هي روزو منهنجو پورو ٿئي بابا هڪ روزو هڪ لک جي برابر اسان جو ڇو توبه ڪئي بابا دوڏا ڦري ويا آهن نڙي خشڪ ٿي وئي آ اڃا تائين ڪو مولوي اٿيو ڪونهي ڪو گگهو وڄائڻ جي لاء سڀن ٻڌي ڪئي آ الاء ڇا مان روزو رکيو آ سو نيت ڪيم روزي ڇڏڻ جي توبه ڪيم روزي رکڻ جي منهنجا ڀاء مهرباني منهنجا بابا مان توبه ڪئي. ڪي ڪي ماڻهو ڇا ڪندا ٿي روزا رکي پوء ڇا چوندا ٿي يار اڄ مانکي روزو لڳي ويو آ اڄ مانکي روزو لڳي ويو آ مانکي روزو تنگ ڪري ٿو ائين روزو ڪونه ٿيندو آهي قبول ته ائين گناهه چڙهندو وي روزا رکو ڪنهن کي چئو به نه با مانکي ڪجهه ڪونهي ڇو با ۽ ڪنهن ڪنهن ماڻهو چوندا ٿي روزو ڪنهن مهل کلندو يار مانجو ساهه ويندو آ اڙي ڪنهن مهل کلندو ڇا آهي گهڻي دير آ ڇا آهي گهڻا منٽ پيا آهن ڇا آهي ائين سخت گناهه ٿو ان کان ڀلا رکو نه روزا رکو ۽ توهان ڪنهن کي چئو به نه مانکي روزو لڳو آ ڇا آهي دوست کي چئو به نه دوست مانکي روزو لڳي ويو.